تہاݙی زندگی دی خیر ہووے۔ یکے دوست آ ونڄو ہک ہک کر تے، ولا لیندے ہیں گپ شپ۔ اساں اینجھے ویلے موجود سے دبئی، الحمدللہ اتھاں موسم جیڑھا بݨیا کھڑے، اوئے ہوئے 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 ہوئے۔ ٻہوں وی آئی پی بݨیا کھڑے، ٹھڈا مٹھا موسم بݨیا کھڑے، ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے۔ ٻی ڳالھ کائنی، ٹھیک ہے نا؟ تہاکوں میں موسم ݙکھا لینا تھوڑا جی۔ اے ݙیکھو، اے ہے موسم۔ ٻی ڳالھ کائنی، جھڑ بݨیا کھڑے، ٹھیک ہے نا؟ ہوا انہیں کنے تہاکوں پتہ لڳسی جو بھلی کتنی ہے۔ ݙیہدے پئے وے؟ ہوا ٻہوں ساری گھلی کھڑی ہے، ٹھڈی ٹھڈی ہوا۔ ڳالھ اے ہے۔ یکے دوست آویسو، گپ شپ لیندے ہیں۔ کݙیں کݙیں میں آکھے لائیو آ ونڄوں، دوستیں نال گپ شپ لڳ ویسی۔ کمال محبتاں سئیں، لائک کر ݙتے وے ساݙی لائیو کوں، کمنٹ کریسو تاکہ ساکوں پتہ لڳے۔ السلام علیکم جانی۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی خیر ہووے، ویلکم تھی ڳیا۔ ݙیسو حال، کتھاں گم گار ہو ماما؟ ماما کتھاں گم گار ہیں؟ ٹھیک، آپ بتائیں۔ میں بالکل ٹھیک، الحمدللہ، اللہ دی رحمت ہے، شکر ہے، فٹ ہوں۔ تساں ٹھیک ہو، فٹ ہو؟ رمضان بھائی وے کون ہی وے یار؟ رمضان بھائی وے کون ہی وے، میکوں ݙسا ݙیسو یار، بندہ بھل ہی سڳدے۔ اتھاں والا چینل تصویر اپݨی لئی کن میں ودے۔ ݙسائے بھلا۔ پہچاݨ وے۔ کیویں پہچاݨاں وے؟ اپݨی تصویر لئی کن میں ودا۔ خانہ کعبہ پاک دی لئی ودی۔ وعلیکم السلام، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ منیب علی مقصود صاحب، بسم اللہ بھائی جان، ویلکم تھی ڳیا۔ کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ منیب علی مقصود صاحب، جیوو شالا بھیا۔ میں بالکل ٹھیک ہاں، الحمدللہ، اللہ پاک دے احسان۔ تساں ٹھیک ہو بھیا؟ طبیعت سے ٹھیک ہے منیب بھائی؟ جیوو شالا بھیا، تہاݙے محبتاں ہن، ساݙی لائیو تے تشریف گھن دے وے، کمال محبتاں ہن۔ اللہ پاک سلامت رکھے۔ ہاں تے میں پہچاݨی ٻیٹھا نا، ڳالھ اے ہے۔ میں تاں پہچاݨی نہیں ٻیٹھا رمضان بھائی۔ ایویں تے میں کائنی آکھیا، نہ صرف تہاݙا کیتے میں چینل مونیٹائز تے کرواوݨ آویں توں۔ نیاز مند ہوں رمضان بھائی، کھل کھل توں۔ الحمدللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ الحمدللہ، اللہ پاک کا شکر، بالکل ٹھیک، جزاک اللہ۔ سلامت رہو بھائی جان۔ منیب علی مقصود صاحب، منیب مقصود صاحب، جیوو شالا بھیا۔ محبتاں تہاݙیاں، ساݙی لائیو تے تشریف گھن دے وے اور حوصلہ افزائی کریندے وے ساݙی۔ منیب بھائی، جیوو شالا، دل خوش تھی ویندے۔ رمضان بھائی، ݙیسو حال۔ ساکوں اڄ الحمدللہ ساݙے فیس بک پیج تے 47,000 پلس فالوور ہن، یعنی کہ 48,000 تھیوݨ والے ہن۔ تے ساکوں اے پیج منیب مقصود صاحب بݨا ݙتا نے۔ تے آکھیا نے محنت کرو۔ یعنی کہ اساں زیرو کنے سٹارٹ کیتا سے، ٹھیک ہے۔ تے اڄ الحمدللہ 48,000 فالوور تھیوݨ والے ہن۔ جو ادھا لکھ تھیوݨ والا ہے۔ اے منیب بھائی دا محبتاں ہن۔ اگر اے نہ بݨا ݙیوے نا تے، کیونکہ میکوں اوں ویلے نہ ݙاند، ݙاند ہا لیکن آدھی ونڄ تے ٻہہ ویندم۔ اڳوں ٻیلی کیٹیگری کیا ݙیوݨی ہے، کیا صورت حال ہے، نہ ݙاندا۔ منیب بھائی ہوݨی اپݨے لیپ ٹاپ تے بݨائے نے، تنگ تھین، اپݨا قیمتی وقت ساݙے پیج تے ݙتے نے۔ انہیں محبتاں جتنا وی میں شکریہ ادا کراں، ٻہوں گھٹ ہے۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے، اجر ݙیوے، بے شمار اجر ݙیوے منیب بھائی کوں۔ آمین۔ ݙے حال وے، مزے اچ ہیں ایویں؟ جی جی، میں آہدا مزے اچ ہاں، ٻی ڳالھ کائنی۔ رمضان بھائی، الحمدللہ، اللہ دا شکر ہے، چس چیندے پئے ہیں۔ تساں ݙیو حال رمضان بھائی، دڑکدے پیو۔ ماشاءاللہ، کمال محبتاں رمضان بھائی، ماشاءاللہ لکھی پئے وے۔ بھیا آپ لائیو آتے ہیں، ہمیں خوشی ہوتی ہے، آپ سے بات ہو جاتی ہے۔ بالکل بھیا، بالکل ایویں ڳالھ ہے، تہاݙے محبت ہن، کمال محبت ہن۔ بزنس the حال ݙیو، پراپرٹی ڈیلنگ چنڳی ویندی پئی ہے۔ اللہ پاک تہاکوں بے شمار کامیابیاں، ترقیاں ݙیوے منیب بھائی۔ کنٹینٹ مونیٹائزیشن گھن ولا مزہ ہوسی۔ جی جی، انشاءاللہ بھیا، انشاءاللہ۔ جݙاں کنٹینٹ مونیٹائزیشن گھنساں، مزہ ہوسی، ٻی ڳالھ کائنی۔ ولا اوندے بعد ولا پاکستان جیلے اوساں، ٹھیک ہے، منیب بھائی کوں ہی سپیشل مٹھائی پہنچاوݨ اوساں، اوہی در تے، ٹھیک ہے۔ ول رمضان بھائی تہاݙو وی، کیونکہ اساں مخلص دوستیں دے، مخلص بھراویں دے سے نیاز مند تے نوکر۔ اللہ پاک سلامت رکھے تہاکوں، ݙوہیں جوانیں کوں۔ نہیں نہیں بھیا، آپ نے خود ہی محنت کی ہے، ماشاءاللہ، اللہ پاک آپ کو کامیابیاں دے، آمین۔ بالکل بالکل بھیا، تہاݙیاں محبتاں نہ اصل، تساں اگر پیج نہ بݨا ݙیوو ہا تے صرف میں یوٹیوب دی حد تک ہی محدود رہواں ہا۔ تے تساں بݨا ݙتے وے، تساں آکھیا میں بݨا ݙیساں، مسئلہ کائنی۔ ول تساں بݨا